대성해. 그놈들 대. 엄마야. 금지해. 자, 소리. 아? 자, 소리. 마비제네. 원나셔 코메라 반데라데. 오케네. 세게 젤리. 세게. 아마산아 해. 소게 마다. 아마산. 아, 미나와로 다저럭샤기 나스테마. 세게. 마이다 페하워 카르 파럭샤기 우구루 자가제 파가디 기 고네시 가테. Da Pejor Kulehar, Uspa Kerash Derde. ¿Qué es el nombre de Mohammed Yar? Mohammed Yar. ¿Yarano Yar y Kana Yar Mare? ¿Qué es el nombre de Yar? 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 No, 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 da FC Chowk. FC Chowk. FC Chowk, de Auda Dean Plaza. No, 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 no. Muy grande. Naharze, Pol Pontura, Poli Mazi. Upe Hawor, Upe Hawor de Canadá. No, no era muda pas, mum, ze, Pachpala, da Tito Armande. Upe Hawor, Harge, Upe Aparexaki, por un vidal lastema. La malta carde, no me mandé que ya será. Si no hay rasha, no hay rasha. ¿Qué es eso? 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 ¿Qué Sabrina se llama aquí. ¿Radeba? ¿Ah? ¿No son gavadas de cara, cana? ¿Tú vas a ir? ¿Tú vas a ir? ¿No se talim malim de este? ¿La sam de no? ¿Ah? ¿La sam talim o raksha chale da wale? ¿Raksha de akhbala da? ¿Ah? ¿Pardé da? ¿Ah? ¿Por qué chala o arco a la caparón? Pero ¿por qué te hablo con igual a la tienda? ¿Por qué te hablo con igual a la tienda? ¿Por qué te hablo con igual a la tienda? ¿Por qué te hablo con igual a la tienda? ¿Por qué te hablo con igual a la tienda? ¿Por qué te hablo con igual a PTI igual a la Mushkilat o Kerage. O da para el jefe de Mara Cerso que muy útil para la Molpa que jefe. ¿Sombra de Ari que es ahora de? ¿Está ya bien ahora de? ¿Es grande? ¿Es grande? ¿Es 500 rupees. ¿Qué es eso?
خشی بدشی ماشومان ناروغشی بیماری راجی کنا نو ته یوازی په کور کې ګټلو والا مور اوپرار دی چا سره ای نانو ته په خور کې چرته ته چار سدې ته زیرا دی پرښه کې غریب چار سدے نہ راضی اپن روزگار دا پارا بس یار دوا بکو جی اللہ دے خیر ہوگی مدد زموں جدا مشکلات دا غریبانہ نو خاص کر کے دا حل شری دا غریب گورا اپنے بچوں دا پارا دا حلال گٹے دا پارا دا شار دا چار سا دے ندل دا رضی دا رکشہ چلے او بیا واپس زی نو دا تک را تک ستا سمرا گرئی پیسے لگی میرا 200 روپے لگی آنے 200 آگا بے لے ہاں تقریباً دیہڑی مزدوری گیا چلو کہ جدلتا واٹر موٹر یا دسے چا سارا پچڑی تکے نا گٹے مو دا غبر بچکی گی نا لیکن تا خرچے دیا تیری کرے یعنی جو بلوں نے کیا ہو تو تا غلی ہو لکہ دا 200 روپے چ تکا میں پتہ کرا تا لے گئے او پٹے باندھے نو کہ دا تا بچکے لگا دا میش تے شپک زرا داس وی او ٹائم ہم کم از کم تمرا ٹائم لگی دے اوے مکھے گھنٹے ونی لگی اسے دے اوے مکھے 3 گھنٹے لگا تا دا ورز دے دا جائے گی بٹن ہوئے ارباز خان آفیشل نو دا ٹولی ویڈیو گانو متا تک گارے جی سارا دم دے ویڈیو دا ویڈیو کو بگیرا جی دا ویڈیو یوٹیوب کی بدا نوم کی گمو یوٹیوب کی آو ارباز خان آفیشل سو بلی گئے ارباز خان لکھا ہوا آپ کے نہیں آفیشل لکھا ہوا نہیں لکھا ہوا ادھر کرنا کہاں دکھا رہا ہے دا کم لے دے گا اس نے وقت منڈے دے جب گرے چوک کی ہوئی دی وقت میں الکا 400 والے روجے ڈیرے مشہور دی ہاں ہاں گٹ روجے ہاں چار سدی تو ڈیر پیر در گلے ماں اس بندر دم ان شاء اللہ دے گٹ روجے پارا بدر دم مڑا تازہ فون تھی کہنا چلتے ہو کرو کرا راجے ددل تروڑے ادا کو بھیا کنگلی اکم کم فلم نہ دیکھا تلی ہاں ہاں یہ علوم بکر آیات کا مسافر مسافر خبر لگو
¿Qué?